Salut mes chers élèves, j'espère que vous allez bien. Donc, nous allons voir lecture diction. Donc, on a le poème. On a dit unité 5. وكنحطهم في بلاي ليست، يعني مع الدروس ديالكم، امتحانات، مراجعة شاملة، المهم أي حاجة احتاجيتوها كتب غير العنوان ديالها وسميت القناة وهي غادي تطلع ليك، ولا كتب لي كومونتير نصيفط لك ليان ديالها. الوغ بالنسبة لهنا عندنا لا بي سور تير، لا بي سور تير، لا بي هو السلام، السلام في الأرض. الوغ قبل ما نقراو هاد لو بويم غادي نجاوبو على لي كيستيون ديال جو ديكوفر. هنا عندنا هاد لي كيستيون نجاوبو عليهم، يعني ديال البارا تيكست، وعاد نشوفو لو بوين باش نجاوبو على الكومبريونسيون. الوغ هنا قال لك كو ريبريزونت لي ماج، نتوما تجبدوا المانيوال ديالكم كتاب وتتبعوا معايا باش تكون الصوره واضحه عندكم مزيان. شنو كتقدم لنا هاد لي ماج؟ هادي الصوره. دونك شنو كيبان لنا هنايا؟ عندنا دي زونفون كي سو سير لا مان، عندنا هنايا مجموعه ديال لي زونفون مشادين في بليدين، هيا دي زونفون كي سو سير لا مان اي فون لا روند، يعني دايرين هكا واحد الدوره اوتور دو لا تير. دونك كل واحد كيعبر على الصوره بالطريقه اللي تناسبو وشنو شاف. الوغ هنايا فوالا، هيا دي زونفون كي سو سير لا مان اي فون لا روند اوتور دو لا تير. لا دوزيام كيستيون، Quel est le titre du poème et qui en est l'auteur? Le titre du poème, l'unwen, La paix sur terre. Donc le titre, La paix sur terre, ou binisba, l'auteur. Donc, hna la source, l'auteur edna. Voilà, ya. Chanson interprétée par Nicole. Parole donc de Pierre. Pierre, hna edna. Alors, hna edna. La paix sur terre ou l'auteur Adna Pierre Ksbo Kumala Diel. Alors, combien y a-t-il de strophes dans ce poème? Chal Adna min strophes. Strophes, on met les paragraphes. F poème, ma kangoulouch paragraphe, fakra, kangoulou la strophe. Ou jumla, kangoulou liha, ma kangoulouch liha une phrase, kangoulou liha un vers. Alors, Adna, chal Adna min strophes, Adna six strophes. Donc, Naya, Adna tel Adna. هذا لا بروميير ستروف، دوزيام ستروف، تروازيام، كاتريام، سانكيام، سيزيام. الوغ عندنا سي ستروف، إليا سي ستروف دون سو بويم. دونك نقراو دابا لو بويم، قربها هاكا مزيان باش تبان ليكم. لا بي سور تير، يعني السلام في الأرض. كون جو ماتارد أو سولي كوشون، يعني ملي كنبقى معطل حتى الغروب الشمس. لورسكو جو روغارد لو ماتان لوفون، ملي كنشوف يعني طلوع ماشي الفجر وانما النهار ملي كيبدا يطلع. كون جو مو بالاد اترافير شون، يعني ملي كنبدا نتسارى بالادي سو بروموني كنتجول يعني في الحقول. سيت افيك مون كور دونفون، يعني كندير هادشي بواحد القلب ديال الطفل كنكون فرحان. Et quand je m'étonne de tant de beauté, ou quand je m'étonne et étonne, quand je me rends compte de tant de qui jamais la beauté, il y a des hommes qui me rient au nez, qui ne parlent pas de ce qui est produit. Mais je leur pardonne, je leur dis bonjour, bonjour, et je leur souhaite un retour. La paix sur terre. سي ما بريير، السلام في الارض هو الدعاء ديالي، هو الرجاء ديالي من الله، يعني بريير كندعي ان يكون السلام في الارض، ما يكونش المشاكل، ما يكونش الحروب، موان دو فيولونس يكون، ما يكونش العنف، موان انديفيرونس الاهمال، ولكن يكون هذا الشيء موان قليل، ويكون بلوس دو جو تام، يعني الحب ان موان دو ان، وشي حاجه ديال الان، لا ان هي الكراهيه، اذا تكون الكراهيه قليله. Plus jamais de peur, mais quand je garde le rêve au fond du cœur, il y a le cœur de l'insan. Moins de frontières, moins de misère. Il y a tout ce qui est clair, les frontières, les limites, la misère, la haine ou le bouc. Moins d'égoïsme, l'analyse, de mon isme. Il y a tout ce qui est clair, les mots qui sont isme, qui sont clairs. Moins de paroles et de symboles.
من الكلمات والرموز. plus de tendresse يعني يكون plus de tendresse الحنان, moins de promesse ou les promesses الوعود. la paix sur terre c'est ma prière, moins de violence, d'indifférence. اذا تعاودت لينا ديك لاستروف وهاد هادو هما هادو الكماله ديال هاد البارتي. plus de joie, chante avec moi, يعني لا جوا الفرح يغني معايا. la paix sur terre c'est ma prière, يعني السلام في الارض هو رجائي. moins de violence, d'indifférence, ma prière la paix sur terre, moins de paroles et de symboles, plus de tendresse, moins de promesses. اذا هاد لا بارتي تعاودت لينا هنا. Donc, nous voyons d'abord les questions. Comment le poète réagit-il au comportement des hommes qu'il rencontre? C'est-à-dire que les gens qui se rencontrent le poète, qu'est-ce qu'il réaction d'eux? Comment le poète réagit? Réaction d'eux, c'est le chair, c'est les gens qui se rencontrent. هنايا هاد الناس هادو اللي كي لي زوم كي مغي اوني اللي كيضحكوا له في وجهه اي لو باردون كيسمح ليهم. هايا جو لو باردون, جو لو دي بونجور, اي لو دي بونجور بونجور اي ال لو سويت اون روتور, اي لو سويت اون روتور. الوغ زدنا من هنايا, هايا جو لو باردون, جو لو دي بونجور, جو لو سويت اون روتور. Que représente la paix pour le poète? شنو كيمثل لا بي السلام بالنسبه للبوات؟ شنو كيمثل ليه؟ il représente la prière, بالنسبه له هو لا prière. هي قال la paix sur terre c'est ma prière, يعني هو الرجاء ديالي امنيتي من الله الدعاء ديالي. quelles sont les valeurs humaines citées dans le texte? شنو هي القيم الانسانيه اللي ذكرات في النص؟ la paix السلام, l'amour الحب, la tendresse الحنان, la joie الفرح. quels sont les sentiments que nous ressentons avec la paix? شنو الاحساس اللي كنحسو به مع السلام؟ nous ressentons l'amour et la joie, كنحسو ملي كيكون السلام كنحسو بالحب وكنحسو بالفرح. quels sont les mots qui riment dans la première strophe, اللي كيديروا القافيه, les mots اللي كيديروا القافيه في la première strophe. هنايا عندنا couchant شون اللي كيساليو بنفس الريتم يعني القافية نفس النطق. هايا سولاي كوشون شون, عندنا كوشون وشون, وعندنا لوفون اون فون. فوالا هايا عندنا لوفون اون فون, عندنا بوتي بوتي ني كيتساليو تا هما بنفس النطق لي غيم, وعندنا بونجور روتور. فوالا دونك هنايا عندنا كوشون, عندنا شون, عندنا لوفون اون فون, بوتي ني, عندنا بونجور مع روتور. alors هنا جو دي بيان لو بويم, جو ديكوب لو دوزيام فير, نقطع هذاك السطر الثاني دو لا بروميير ستروف اون سيلاب. بحال هاد ليكزامبل هذا كون جو مو بالاد ا ترافير شون. هنا درنا لورسكو, دونك فوالا هو دوزيام ستروف, هي لورسكو جو مو بالاد ا ترافير شون. هيا lorsque je, donc هنايا lorsque je regarde, regarde le matin. voilà, هيا lorsque je regarde le matin levant. donc هنايا هي لي كيستيون هنايا باينين واضحين مزيان.